انا ما منيت، وانا ما قلت ليك نص الليل. من هاي فهد؟ من معرفنا علي انا هالانسان ذي؟ هذا من بلاني انا با غيرك انت، من دلع طريق المزرعة غيرك. الساعة كم يا عيد؟ الساعة 12 من الليل. الساعة 12. او اقوم تصير مني هناك يمكن طاحن فلوسي، فلوسك تمانك نطيحن للمزرعه، والله لو القيه هنا ما تشوفن. زين وش تبغى نسوي؟ والثواب فهد هذا ما يتثواب ولا يحوط في النهار، في النهار نص نهار يحوط، تو قلب في الليل يحوط. انت عقل ما فيك المدبل، الساعة نصايف الليل تخلي المزرعة يصفعك هني يصفعك. يا بوك انا ما مني ما اجي هالمزرعه، مزرعة ما هو مطفرني. قلت له زور روحك دورها، قال لا قم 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 نسي وياي. زين انا لو اقول لي لا تي المزرعة. فهد انت معرف انه على قولت يما الريال ما يباك تيا المزرعة والشيمه بالمعروف. ما تبى الفكه منه. ابى الفكه منه. زين احنا رواغه ما نرمى الروغه. زين. لكن احنا نسوي ترتيب ابو سيف تظهر فوق الدعم. زين. واول ما يدخل ابو رش الحصى نقع فيه. لما عشان تسوي لي بلا لا. وش بعد؟ شو الحصى دي؟ شو الحصى فيه؟ يفت راسه وش؟ لا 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 فهد لا لا اصبر. فهد مزرعتي يا ابوي انا. انت اصبر. انت شيل الحصى بيدي. واول ما يدخل ابو راشد الحين اباك تروش بحصى، الحين تروش بحصى، وانت تقول لي ان المزرعة مسكونة وبيسويها يا سيره. كوني. احسبكم تبطروا لي راسه. هذا هاك الحل، انا قلت يمكن بتضطروا لي راسه ولا شيء كذا بتسوي لي بلش. شوف عشان تعرف لا تروش صوبني. ما بروش. لا تروش يمنا منك. والله روش عنا شوية من المسافة. انا بروش، انا نافع عنك يوم اجيك هنا يصير انك بالسوالف وفازع عليك. حبتين حصى وبيسوي لنا عرس. سير كب، سير زور كب زول سير. اول ما يدخل ايه بس لا تحاتم. يقول لا بشو، يقول لا يلا بكيف ياكل مخ. زين وش بتروش؟ ترى بتطاولني ليه؟ يوش عيونه. لو ما انا نافع لك هالمزرعه انت. دافع عنك الريال. لا بس بيعايرني عاد. ما عايرك. انا تطيح انت تسوي لنا بلد. الناس للناس. يا هي شغله وش ما ريحته وانت وش؟ كذا الركبة. اول ما يوصل هات ترتيب عليه. دوكا سير لا تخليها اشوفك، سير مرة اخر شيء هناك، سير اخر شيء. دوك دوك انت فلعنا احنا. والله انا بسالك سؤال، من كم سنة انا وياك نتعارف؟ طيب كيف من 4 سنين؟ شيء بني ادم يستحمل 4 سنوات هالغصه، شيء بني ادم يتحمل راسي بينفجر. يلا يلا رجع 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 يلا يلا ريولي يلا تو والله ريولي خوز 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 يلا. شوف كخرج علي الدعن، شوف كخرج الدعن، شوف يلا خوز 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 فهد خوز خوز يا ريولي يا رسيت ريولي يا ربي يلا. حطاطه حطاطه يلا يلا خوز فهد خوز خوز ريولك انزين. خوز خوز دبر خوز شيب خوز يا ربي. قم نش انزين، قم نش وش ياك؟ نعم يا الله يا الله وش يلا؟ اتصل المطاف، اتصل لي المطاف. وش المطاف كمان منبقين واحنا تو. قم نش قم قم قم. وين ضربه؟ وين ضربه؟ اصبر يا ابوي اصبر. شيمه اتصل الاسعاف، الاسعاف هم يشلوني. لويش اسعاف لويش؟ نشلك احنا نشلك. لا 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 ارواحنا بنشلك ارواحنا. انا فيني شلل ولا شيخ؟ شلل لويش يا ابو طايح الا منا ما نبقى عمارة انت. قم انت نش قم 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 قم. لا حول ولا قوة الله يا انت وياها يا هني. انا ما باكم طول كلكم تيو كانت تبص شو كثر الدعن، شو كخرب الدعن، اتصل لي اخوي موجود المستشفى. شو كخرب الدعن؟ يا ربي خل الدعن، خبره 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 يا ابوي. ليش وقف وقف ما اروم ما اروم ما اروم يا الربع والله ما اروم. لا لا تمس ريولي، لا تمس ريولي، بلا انت بلا. نعم لا تمس ريولي، لا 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 والله تراني نقبض لك ساق واوحلك توحيد. يا الربع تراني طايح من فوق. زين قم نش طايح لم وقته ما وش ياك يا ابوي تعبان فهد تعبان، لا تغشمر لا تغشمر. شوف انت تحاتر تحاول تحاتر بيعك. وقف وقف. يلا لا حول يلا. يا فهد يلا يا فهد ناس. زين قم قم قم. قم انت قم. ودوني الدختر ودوني. زين قم. تجيب لك دختر هنا. يتصلوا الاسعاف، يتصلوا الاسعاف، ولا الاسعاف. الاسعاف يوم واحد ميت ما يوبيوك انت. وصل ابو راشد كم تروش بحصل. ما وين مار وش حصلت وين مار. السلام عليكم. دبا ظهري ريولي ريولي. طايح من فوق، طايح من فوق. يلا يا ظهري. وش سوى؟ يلا يا ظهري. شوف انا قدوا له ميت. ميت وش ما تسمع يا رب الخلق انه وين ميت؟ تاخذ يلا يلا. يلا يلا. هو بيني وبينك راكب وقال بينزق ابو راشد يوم بيجي. وش تطلع روحك وش؟ رد الشهادة، رد الشهادة. وابوي وأنا الوديان زالت. غايته اصحاب ستيشنات عبدو مرة لا تقرطون الا كان بندى على طول. عبدو بين عبدو. ما شاء الله. خطير. شوف وين ياسين، شو وين ياسين؟ وش سووا بشركم الوادي؟ الوادي الثاني ها. اكو عبد، اكو عبد، عبد عبد رد رجع عبد. ما خبر طول احنا رواحنا عبدنا بعد. سار يا الله. سار على اللسان سار. روح روح. وياك بسيكله، حب سيكله.